خدا ڇا ڇا ٿو ڪري. سيرم ٻيڙا ترندا رهندئي، سيرم ٻيڙا ترندا رهندئي، رکندئي باغ بهار خدا تنهنجو منهنجو ساري جڳ جو آهي هڪ ڏاتار خدا تنهنجو منهنجو ساري جڳ جو آهي هڪ ڏاتار خدا. نياڻيون ڏي يا پٽڙا ڏي يا ڪنهن کي سنڍ بڻائي ڇڏي. او نياڻيون ڏي يا پٽڙا ڏي يا ڪنهن کي سنڍ بڻائي ڇڏي. ٻئي جي وس ۾ ڪجهه به ناهي، ٻئي جي وس ۾ ڪجهه به ناهي. مالڪ مڃ نروار خدا تنهنجو منهنجو. ساري جڳ جو آهي هڪ ڏاتار خدا تنهنجو منهنجو ساري جڳ جو آهي هڪ ڏاتار خدا. در در جا ڇو کائين ڌڪا ٿو داتا آ الله مٺو. عبادت الله جي کي بندا ڇا کون ڏنو ٿي ڇڏي. عبادت الله جيء کي بندا ڇا کون ڏنو ٿي ڇڏي. جوفي جي جهان سان تون گوڏو ويٺو آن گڏي. ٻڌئي به بانگ ڪنن سان پر نه آئين رب جي تڏي. قبر ٿي ڪوڪان ڪري هتي توکي روز سڏي. نماز پڙهه نڌڻڪو نه ٿي ته رب ڏي جاء جنت منجهه اڏي. ڌڻي بخش هتي ڪو به نه ڪڏي، هتي عمل ڇڏائيندا هر انسان کي. در در جا ڇو کائين ڌڪا ٿو داتا آ الله مٺو. نياز نظر ۽ باس جي لائق، نياز نظر ۽ باس جي لائق، آهي هڪ حقدار خدا تنهنجو منهنجو. ساري جڳ جو آهي هڪ ڏاتار خدا. 24 گهنٽا جاڳيل آ درگاهه به ان جي آهي کليل. اٿي آڌيء رات کي پڙهه تهجد يار نماز. اٿي آڌيء رات کي پڙهه تهجد يار نماز. جاڳي پنهنجي مالڪ کي ڏي روئي دل جا راز. اهڙي طرح آزيون ڪر جيئن ٻيو نه ٻڌئي آواز. اهڙي طرح آزيون ڪر جيئن ٻيو نه ٻڌئي آواز. ڌڻي بخش قادر ٿئي ڪارساز بديون ڏسي ته به بخشي ڇڏي. 24 گهنٽا جاڳيل آ درگاهه به ان جي آهي کليل. جيڪو سڏي شهزادا جڏهن به. جيڪو سڏي شهزادا جڏهن به ٻڌندو آهي پڪار خدا تنهنجو منهنجو ساري جڳ جو آهي هڪ ڏاتار خدا تنهنجو منهنجو ساري جڳ جو آهي هڪ ڏاتار خدا جا شئي گهرندين ڏيندو رهندي ڪونه ڪندي انڪار خدا تنهنجو منهنجو ساري جڳ جو آهي هڪ ڏاتار خدا. مزو آيو؟ ائين نه يار، جنهن کي مزو آيو سي سبحان الله ته فرمايو. توهان چاچڙن جي محبت ڏسي ڌڻي بخش چاچڙ اڄ بلوچستان ڇلگري کان آيو. هڪڙو مولود ٻيو ٻڌائيندس پوء اسٽيج کان پير هٽائيندس. ڪوشش ڪيان ٿو ته ان مولود ۾ هن جماعت کي جاڳائيندس. اڃا توهان جي ننڊ ڦٽي ناهي. توهان جي دل ٺري؟ ائين نه يار، جنهن جي دل ٺري اهي سبحان الله چئو وري وري. آواز نه ٿو اچي محفل پئي آ ڀري ڀري. هي چاچي فيض محمد وارا ته مجبوري کان چوندا متان ڌڻي بخش ميار ڏي. او اهي ڪنڊ وارا سبحان الله چون ٿا ڍري ڍري. ڳالهه آهي کري کري، سبحان الله چوڻ وارا جڏهن اکيون ٻوٽيندي نه، ان سبحان الله جي صدقي جنت جي کلي پوندي دري دري. چاچڙو توهان کي به سلام آ وري پئسن جي به ڏني اٿو ڀري ڀري. اسٽيج سيڪريٽري چئي پيو ته بنا پئسن جي آيو آ بابا پئسا ته ڏيندا آهن. مان هن تي لکيو آهي ته ثنا مصطفيٰ جي ڳائيندا وتون ٿا. محمد جي صدقي کائيندا وتون ٿا. ابا هي محبوب جي نعت جي صدقي مليا نه. پوء ڀلا اها ڳالهه ٻڌايون وڃان. ڌڻي بخش اسٽيج تي اچي جڏهن سبحان الله چوندو نه ته دل جو گل کلندو ويندو، توهان کي مٺا مٺا مولود مديني واري سائين جي شان جا. بابا جهڙي شفقت ڪندڙ حاجي جانب خان چاچڙ سائين پوڙهو ٿي ويو آهي، ڏٺم نيرو نوٽ موڪليائين پر ٻئي سان موڪليائين، پوڙهو ٿي ويو آهي پر هيء پوڙهن جي به ڏسو شفقت آهي. ۽ انهن جي دعائن سان سرشار آهيون. اسان تي بدعتي الزام هڻندا آهن ته وهابي نبي کي ناهن مڃيندا. چوندا آهن نه بابا اسان ته نبي جا غلام آهيون. ان جي تعريف ڪندا صبح شام آهيون. ان جي صدقي کائيندا الله جو طعام آهيون. پر سبحان الله چورائيندا تمام آهيون. ثنا مصطفيٰ جي، ثنا مصطفيٰ جي، ڳائيندا وتون ٿا محمد جي صدقي کائيندا وتون ٿا. ثنا مصطفيٰ جي، ثنا مصطفيٰ جي، ڳائيندا وتون ٿا محمد جي صدقي کائيندا وتون ٿا، او محمد جي صدقي کائيندا وتون.